يار اڄ ڳالهه ٻڌي ٿي. ڪهڙي ڳالهه ٻڌاء. ابا اڄ اهو جيڪي سائيڪل آ نه اها ريل ۾ لڳي ٿي ريل سڄي تباهه باقي سائيڪل جون ٽوٽل ٻه تاران ڀڄي پيون. اڙي هيڏي ٻڌ ته ڪڏهن ڪوڙ هنيو ٿي. باقي اهو وري ڪهڙو سچ آ. ابي تجهي پتا هي. ڪس چيز ڪا. هماري گهر ۾ نلڪا پاني ديتا هي. باقي هماري گهر ۾ نلڪا دودھ ديتا هي. ڀائو ڪل سڄو ڏينهن ڪاٿي هئين؟ ڪل اڙي بازار هيم، بشني کيسو ڪپيو. بشني کيسو ڪپيو، پوء؟ پوء درزي کان وري ٻيو هڻائي آيم. توهان کي خبر آهي جڏهن لاڙڪاڻي وارن ڏي مهمان ايندا آهن. مڇي وري 50 جي وٺندا آهن. اها وري ٻٽالن ۾ وچڙائي پچائيندا آهن، مڇي سڄي مهمان کي ڪڍيندا آهن، پاڻ وري ٻٽالن سان ماني کائيندا آهن. بس ڀيڻ بس، تنهنجي پٽ جي حياتي ايتري. او منهنجا ڪارن وارا پٽ، بنگلن وارا ڙي. ادي هيو ته سڃو. ادي چوندو هو وٺ وٺ. توهان کي خبر آهي جڏهن لاڙڪاڻي وارن ڏي مهمان ايندا آهن. مڇي وري 50 جي وٺندا آهن. اها وري ٻٽالن ۾ وچڙائي پچائيندا آهن، مڇي سڄي مهمان کي ڪڍيندا آهن، پاڻ وري ٻٽالن سان ماني کائيندا آهن.